Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعنا هالي دحين دوعيلكم دحين دحاديركم ملا عالم زلهم سمعتنا سلام نأخذكم يخون أزي مايكروفون ميديا إينا مايكروفون ميديا حدش سخونكم كعامنكم عاد احنا مساهم نالنا ناي كل شيء عمل مسدي ناي زبيت سيفن أكالكم إنكم كتقصلوا سبسكرايب زي غوركم سبسكرايب قبروا سمعتي أقدستي كم زه هذا جزء أقدس زخونة تتقرأي تعاس أتخفيف عن هاللوت بزح حبريتها نركب النيرنا هذا جن بتاع بزح حبريتها يزركب زلوا بتاع بزح حبريتها إننا سبسكرايب انت غيركم كل شيء ابلود بزغبرنا عصري نسخاتكم تريقوا تمهاروا له تطنققوا له عبدي سبب في الله زلهم مناسيات سمعوا بتاعم حما نغري مساكم ولا ايو لما عندنا هاتكم يكون انت بروجرام نغورو جن كلكم او زلهم سبسكرايب غورو فوتكم منام صلاهم منام تحبريتا كترخوا ايكم كاو وشطو مين حبريتا نركب زلنا سلازي عبدي سبب زلهم بفلاي ابلام برت الكبابي في البيت ساميت زل أخبابي أفيقا أخبابي أبا هيهولة أكبابي زلهم كلهم تقروت تأكيفهم دوسنو والله كل عقميهم تعمل قد مستعصوت هز نفتو ناي لما أنت رستيك حل في سمعتي هز ياقن كفلت أمسل زله النية كلهم تأكيفهم أناي تخفل ختماتات بملؤ تأكيفهم بفلاي ناي بولي خفل ختماتات تأكيفهم تقارو تأكيفهم يوم كابي كم زوم صوي فلتن وعيلكم إن تزاربكم إن بلعهم إن ستكم قرالين تتعرين تلهم عب ما يمن قدو تيك توك تسرحون تلهم كله يعزوهم يمزلوا ببي آتيكم ببي كم توس أنتاي كم تجورو زلوا يكتاتلهم يزمزلوا أورمو يكتاتلهم زلوا هين خيسم معكم عم حراز كتاتلهم زلوا هينهم كيسمعكم توم مساخاتكم زلوا يوم مساخاتكم زولعوا مساخاتكم زهرسوا مساخاتكم زخدوا مساخاتكم زحاميو أحواتكم عرختنا أيام تلوهم نساتهم بجنزب تعديكم أيام زسل لكم زلوا سبيت انت اللي أتكم من كي تأمنوا نقول جنزبنا تهوا أي زلوا عارك انت اللي أتكم كي تأمنوا عارك انت اللي كي تأمني إذا مجاسسات زياتهم نبعلتهم نجنزب زشيت أصل زخوانة بتعامي تنقل لكم حافظهم يوم زدالوا له بسوف يعجن كالي إجازة لازم أسأله نهزي نخد تنقعوا بفلاي رأينا يتبلو هذه من قد أيرم يخون من قد ناي أوتوساتهم كله عصيو بدحر إز قبركم سمعنا يه بتعم زفرح انتاي مغلقكم يه بتعم زفرح سامعين علنا نساتهم صبي زلو بتخآل متن كاب تقراي من إسي كم زلو نغوص دليت اللوم نغلت نقر يمتقم لكم زلو حدا بتقراي ندحر كوينو تمن إسي تعاطيقو خوغ أن أيو مس سراوي تقراي مستدي أف كسل فيو سلازي بحدوغن نسكافتا تقراي ندحروس إنايو نابز خد يخيد ناب بحرم يخون ناب قص حرم يخون يخيد حدا صلاينا نغنس زلنا حدا ولو كلته አዲስ አበባ ብዙሓት መናእሰይ ትግራይ እንተመጽዮም አገዲድና ሰው ወታደር ክንገብሮም ኢና መዝሓል ዓረር ክገብርኩም እዮም ኣብ ቅድሚ ተሰሊፎም ግን ብሰፊሑ ካልእ ግዜ ክንመጸሉ ኢና ነህዚ ናፍቱ ለማዓንቲ ሒዘዮ መጽየ ዝንኹ ሰራዊት ብልጽግና ዝምልከት እዩ ናይ ሰራዊት ብልጽግና ሰማዕቲ ሓንቲ ነገር ሰሚዕኹም ከይትወጹ ንምንታይ ሓደ ናይ ድሮናት ዝምልከት እዩ ክረምቲ ዝምልከት እዩ እቶም ኣብ በዓልቶም ከዓማ ኣብ ንስንሳቶም ብዝለዓለ ኹነት فليلي تفطير الله بفلاي أبناي أورومو تولدتن نايم حارة تولدتن حيال فليلي كم زلو أنا يكون كنزو لكم زلهو ولا لما أنتي دكتور ملكيسا زلطفو خيدكم رأيوه يقاتل الله إلو كل شيء يمزق قاتله حادق زتر حيكونان إلالو عبيز هو نسل إذ تفطيرو زنيه سلزي زي خل ومليئكم تسمعهم نايز سراويت بلسقنا خيتوص وحصر بلنا أنا مساخاتكم نصنح نزن زغصل 5-6 دقيقة تعجزكم سمعوه داس زي بالكم ويك عم كل ملء حبريتا زرخوكم مسيلكم دحروسيكم صبغوا نغير يمصن منتاي شاف حيس كام الزراب حماق يزخون مالتي زي نالكم باركس انت اينا نبل زلنا انتلناكم ابي احمد وتهدر زبحال كم زي بلو نموقع دليت زي لو وتهدر كم زي يله يدون مهاب دلو زخونه بفلاي ناي بهر السوات كاو كلن العلق عما نايم حارة ولت زخونو بمنم تأمر كي يؤمنوا ولا أب أخي باون أيوسدو أيكبوم زلو توم لعلوت عززتي ناي بلسقنا أفتو ناي مالت ناي ميليتري
نتوم نايم حرا يأمنوا من فاندو يوم فاندو كل نجر حبريت هذا قبل وزلوا نساتهم يوم يلم يمزعمنوا أسألذي أما أخلهم عبيي في اللي تفطر له هذه أنت عايز تقبر زلوا عبني سنساتهم من تسألوا مكتال يوم آتيهم زنيو أبسفح بوتا بسفح لكن إحنا سمعنا يا زنرانا عفارنا إذا جوج جام سمع هو يعني را أو كل بوتا يقاتل يوم زلوا زي يورا كوين زي يزرب كوين وهم يسألهم عفينا من حزوه حيال زغنا متحللاو يزنيو جنا عبي أحمد نزيهم زم لعلوت عززتي جنرالات إثيوبيا يأكيبو زنيو هم تري وزلهم هذا زغت جبرة دهر مرج عز تجبرة إذا أخي بازي دهرز مرج أنا هذي زت جبرة إذا أخي بازي إن أنت عايز ولهم زلوا سراوي زبهالي يلن خواجة أزغال يلن حنتن نتأمامنا لا درونية حنتن زت أمامنا لا درونية في لايك عمى ناب تجراي زملكت إجرينيا سراوي سديدو ناب تجراي خواجة أخم زي خيل كم زلون ولا بهيمان ويف ندي اللي حاسيب نيرو سؤال كخيد النال كان نرجفه نا حدا دفع الناس ورو بزح سراوي وديقو عمن دجنا حدا دفع مقالة دهون نعطي نيرو نسخهم زي يقوون اللي فريت إيده هذه كلت عبيت نجرات يوم حاسيبهم زنو بدورون جيركا تنقلت عبيت بدم جيركم سمعون بدورون جيركا حدا انكاب قرواب التعدي ناب تجراي زقطو نمعصاويو بسودان غيرو ناب تجراي حياتو بإرترا غيرو ناب سودان ناب تجراي حياتو نسو مقصاريو هذا قال اي كعامه بتعام زسنبل كعامه خم تخلش عدغاغيمنا نغركم زلنا اتوم اززت سراويت مقنصاليو نغيرناكم هنا بيني غبريو بفلاي كعامه اندحر مسوعتነት كخفل كوينو ونت نمزراب أبهر دار النيا تأكدي حنتيت درونيا ليت الناس اللي تلو تحدر ليت تري محاملة على خوينا زي ترى كلت يوم سينيرو تحنت السودان بامهو أو ريقم وايم تحنتجن كرياز النيا بياز النيا بهر داريا هذا كفتونا مكلاك يا حواري هذا النسب انتايلني مثلكم إتا درون نسان أبهر دار زنيها درون انت تتقاصل وين انت تعنو أبي أحمد عدي سابا يحضرني يلني أب إثيوبيا زبهال أي حضرنا أبي أحمد كم هيوتو غيرو زريعة تدرون نسايا نمنتاي ليتن كأترن موها عامل عقلو خوينا سلت سئليو latest state of the art زلوا ناي أمريكا بارتتا زلوا ناي حبرة أوروبا بارتتا زلوا مانياتم يتو ناي تركي منغستي ناي نيتوك الكيدان عدتات أوروبان أمريكان حبرة أفال سلزخونة أقحت ملاوج يكافل يوم يوهاهابو يوم يفقديو تكنولوجي ليتست زخونة كاميراتات يكون ليتست زخونة تكنولوجي اللو يتأكد كبرت يا بتعمي كلتا يوم فقيدهم لنيرم أب أفريكا أب أفريكا أب إثيوبيا طرح يازلا تنكلتنا أب إثيوبيا شيء تنزنبر أنا أب أفريكا زلو of course أب يونايتد عرب إمارات سلوا أيان بيونايتد عرب إمارات أب إثيوبيا ولا أنت زي هالوا بالسودان جيران بفلاي بدارفور جيران يحجزوا له عين جن تحنت زت أمامنا اللاجن زادرون زي أب بحر دار زلاجن أنت تقيلو نايب نفانت حابير كام يخون حبريت هايب كام يخون نفانهم مريح كام يخون نساء أنت تقاسل بقى حلقة مالتيو هذا زي قال أي عبيي نجرك عن فريحهم وزنو عبيي أنت فريحي لكم اللهو نغرمتي فريحيون لكم لنا درونات كرمتي سرحان أي رأيين دمنا له بفلاي عدم حارة بفلاي بتجراي بفلاي معرف تجراي كافي تابع ملء تجراي بزبحال بإرترا بلو أنت عايز بحال جمة دي زبحال جمة سلزلو أي رأيين نيو كاميرا إني شفان مالتيو سلزي كرمتي كلهم تحوابيرهم ناي إرترا ناي تجراي ناي محارة ناي أولا تحوابيرهم بس يوم كورون يخو يوم يلوهم أبزاس بسبازيا بزح عم عبيز وانا شمشر كجبر يوزو ناي ميليتري تري وام زلهم كقاير يوم كبوزو يوم كلهم تمتري وام زلهم جنرالات
ክብጎዝ እዮም ዝወረድ እውን ክህሉ ይኽእል ናብ ቢሮ ተፀዊዑ ቢሮ ዝኸውን ክህሉ ይኽእል እዩ ምክንያቱም ዓብይ ኣሕመድ እንኳን ነቶም ሰራዊቱ ነቶም ጀነራላቱ ንባዕሉ እውን ምትእምማን ስኢኑ እዩ ዝኒሄ እዮም ዝልዎ ዘለዉ ምክንያቱም ህዚ መስከረም ፀቢሓ መስከረም ምስ መፀትሉ መንግስትነት ተረኪቡ ሕገ መንግስቲ ቀይሩ ለማዓንቲ ሰሚዕኹም ተኮንኩም ዘም ናይ ምክክር ኮሚሽን ገለመለ ዝበሃሉ ሓምለ ኣኺባ ክንገብር ኢና ኣብ ትግራይ እውን ኩሉ ኣዛቲና ኢና ተወከልቶም ጌርና በደይ ሰባት ኣዛቲና ኢና ይብሉ ነይሮም ስለዚ ሕገ መንግስቲ ቀይሮም ዓብይ ኣሕመድ ፕሬዚደንሻል ሲስተም ክገብሩ እዩ ዝደሊ ዘለው ቃለ መሓላ ፈፂሙ ህዚ ከኣቱ እዩ ጠቅላይ ሚኒስትር ተባሂሉ ናብ ፕሬዚደንትነት ተቀይሩ ፕሬዚደንት ክኸውን እዩ ዝደሊ ዘሎ ካብኡ ብቐጥታ ብህዝቢ እናተመረፀ እናጭበርበረ እናዋቅዐ ከምዚ ናይ ለብዘበን ገይርዎ ዝኒሄ ማለት እዩ ንኻልብ ንደማሞ 5-6 ካርድ እንተዘይወሰድኩም ብገዛኹም እናበለ ረሰብ የብልናን ቆልዑ ዝወፅሕ የብልናን ገለ ተባሃለ እውን ውሰዱ ታየንኹም እቲኩም እዩ እናተባሃለ ዝግበር ዝነበረ ከምኡ ክገብር እዩ ዝሓስብ ዘሎ ንሳ እንተይኮነት ግን ብክረምቲ ክበልዑን ይኽእሉ እዮም ንስኻትኩም እውን ይትዋጉእለይን ዘለኹም ንስንሳትኩም እናተናቆርኩም ትውዕሉ ዘለኹም ንኣኻትኩም ማዕረግ ሂበ ንኣኻትኩም ሽመት ሂበ ንኣኻትኩም ገዛ ሂበ ዝደለኹም ክሰርሑ ኣንሽቲኹም ዝደለዩ ክነግዳ ዝደለይዎ ክምዎ ቦታ ክትሕዙ ወፃእ እንተይ ቀርየና ተመላለስኩም ክትሕከሙ ኩሉ ነገር ይገብር ኣለኹ ንስኻትኩም ግን ምንም ነገር ትገብርዎ ነገር የለን ምንም ነገር ኣይትሕግዙንን ዘለኹም ሰራዊት ዝበሃል የብልናን ተሸኒፍና ኢና ስለዚ ንኤርትራም ይኹን ንትግራይም ይኹን ተዋጊኡ እግረኛ ሰራዊት ከእቱ ከምዘይደሊ ተዛሪብዎም እዩ እዚኣ ግን እቶም ጀነራላት ናይ ትግራይ ቅንፀላ እቶም መራሕቲ ናይ ትግራይ ቅንፀላ ብምንታይ እዮም ዝረኽብዎ ዋላ እቶም ጀነራላት እውን ናይ ሳተላይት ስልክ እንተሃለዎም እቶም ዓጀብቶም ሞባይል ኣለዎም እዩ ሎሚ ብገንዘብ የተሸነፈ ነገር የለን ዋላ ብገንዘብ የተሸነፈ እውን ንኣቶም ዝፈልጥዎም ቁፅሮም ዝፈልጥዎም ናይቶም ዓጀብቶም ያው ኣዲስ ኣበባ ኩሉ ኸይድ እንዲኒዮ እናሕለፉ ይውዎም እዮም ዘለዉ ብኡ ጌርካ ፒን ይግበር ኣበይ ከም ዘሎ ናበይ ከም ዝኣተዉ ኣበይ ከም ዝሓደሩ ምክንያቱም እቶም ዓጀብቲ ዘለውዎ ቦታ መን ኣሎ ማለት እዩ እቲ ጀነራል እንተኮይኑ ጀነራል ኣሎ ወይ ከዓ ኣብቲ ፕሬዚደንት እንተኮይኑ ምክትል ፕሬዚደንት እንተኮይኑ እኒሆ ህዚ ንኣቶም እናቐንፀልካ ስታይ ምግባር እዩ ዓብይ ሓሳብ እኒሆ እቲ ዝለዓለ ግን ናብ ትግራይ ሳፕላይ ቼይኑ ካት ምግባር እዩ ሳፕላይ ቼይን ማለት እንታይ ማለት እዩ ይቅርታ ኣቑሑት ንኸይኣቱ ናብ ትግራይ ማለት እዩ ማንኛውም ኣቕሓ ኣድላይ ዝኾነ ኣቑሑት ናይ ጦር መሳርያም ክኸውን ይኽእል መድሓኒትም ክኸውን ይኽእል ነዳድም ክኸውን ይኽእል ምግብም ክኸውን ይኽእል ብኤርትራ ኣንፈትም ይኹን ብሱዳን ኣንፈትም ይኹን ንኸይኣቱ ዓብይ ዝኾነ ክትትል ዝገብርዎ ዘለዉ ብዛ ኣብ ባህር ዳር ዘኒያ ኣከች ዝብለኩም ዘለኹ ድሮን ብዮም እናተኸታተሉ ዝውዕሉ ስለዚ ንኣ ኣንተ ተኽኢልኩም ሓንቲ ዓይኑ ዘላቶ ንሳ እያ ንሳ እንተንቁርኩምዋ ዓብይ ኣሕመድ ዕውር ኮነ ማለት እዩ ኣብ ኣዲስ ኣበባ ኣየሓድርን ኣብ ኢትዮጵያ ጠቕላላ እያ ኢሉኒ ኣብ ኢትዮጵያ ዓብይ ኣሕመድ ኣየሓድርን ብድሕሪ ሸዓ ብስሩ ይዓብድ ጠፊኡ ከዓመ ክጠፍእ እንተኮይኑ ክጠፍእ እዩ ዘይ ካብ ኢትዮጵያ ክሃድም እዩ እንተዘይ ኮይኑ ከዓመ ወይ ባዕሉ እውን ከጥፍእ ይኽእል እዩ ኢሉኒ እሙን ዝኾነ ፍልፍለይ ማለት እዩ ሰማዕተይ እዚ እናበልኩም ብጣዕሚ እናተኸታተልና ክነምፅአልኩም ኢና ከምቲ ዝበልናኩም ግን ኣብ ኣዲስ ኣበባ ዝነኹም ንመንግስቲ ትግራይ እውን ኣብ ትግራይ ዝነኹም ሰራዊት ትግራይ እውን ኣብ ትግራይ ዝነኹም ሓደ ንኸይወፁ ንኸይኣትዉ ከልክሉ ዓብይ ኣሕመድ እኮ ኣውሮፕላን ሰደን ዘሎ ንክልተ ጠቕሚ እዩ ሓደ ብጣዕሚ ብዙሕ ገንዘብ እዩ ዘእትወሉ ዘሎ ብጣዕሚ ክቡር እዩ ትኬት ናብ መቐለ ዘኽፍልዎ ዘለዉ ናብ ትግራይ እንትኸዱ ተሎ ዘኽፍልዎ ዘለዉ ሓደ ካልኣይ ከ መንእሰይ የውፅዎ እዮም ዘለዉ ንሳቶም ውድእ ምስ በሉ ከንድሕር ተሳፋራይ ዘየለ ኮይኑ ከንታይ 8,000 ዌይቲንግ ሊስት ኣሎ ኢሎምዎ ዝገርመኩም እዩ ልዕሊ 8,000 ኢልኒ ነይሩ ህዚ ያው ካብኡ እውን ወሪዱ ክኸውን ይኽእል ካብኡ እውን ቀፂሉ ክኸውን ይኽእል ብጣዕሚ ኮይ ዝሕዝን ስኮይሉ ሪኦት መንግስቲ ትግራይ ከዓም ዋ ሕጊ ወፂኒ ህዚ ብስሩ ካብ ትግራይ ክወፅእ የብልን ማንም ሰብ ማንም ተን ኣውቶቡሳት እውን ክመፃ ይግበአንን ብስሩ ተኸገብራ ኣየድልያን ዋ ኣብቱ ሳሚት ኣከባቢ ሓደ ዓብይ ሰብ ትማል ደው ኢለይ ነይሩስ ጉድኮ ኢሉ ኣታባይ ዘኻትኩም እንደ ትግራይ በይና ተቐረላ መንእሰይ ዘይብላ ዓድኩም ምንም ጓጋ ዘይብሉ እኮ እዩ ተህዝኒሆ ወላዲ ጥራሕ ሽማግለታት ኣረጉታት ኣዛውንትታት ጥራሕ ቀሪዮም እንታይ እዮም ክኸውን ኣብኡ ትግራይ ኮይኑ ዝወልድ ዝራባሕ እኮ የድሊ እዩ እናበለኒ ነይሩ እና ኣቱ መበዲስ ኣባ ዝነኹም ግን ብሰፊሑ ክመፀልኩም እየ ብጣዕሚ ኣገደሲ ዝኾነ ሓበሬታ ኣለኒ ንኣኻትኩም ዝኸውን እቲ ቦታታትፈላለየ ብደንብ ገይረ ክነገረኩም እየ እንታይ ከም እትገብሩ ዘለኹም ብዝርዝር ዝበፅሐኒ ክነገረኩም እየ
ኣብቲ ዝቕፅል ግዜ ማለት እዩ ንህዘው እዚ ኣህለና ሻዕ ዝቕፅል ግዜ ሰላም ደሓን ወዓል ደሓን ሕደሩ ቻው